أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. في شأن حبيبه. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ سارے حضرات پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم۔ کجھ سوچ سمجھ تے رستہ گھن، تے تیریاں منزلاں ٻہوں اڳوں دور ہوسن۔ جیڑھی خاک دی خاک اݙئی رہندے، ہیں خاک دے وچ تیکوں پور ہوسن۔ جے نور نبی دا قائل ریہو، گھگرات دے وچ مل نور ہوسن۔ کہیں ظفر نے ونڄݨا نال تیݙے، وے تیݙی قبر اچ فقط حضور ہوسن۔ کہیں سڄݨ نے ونڄݨا نال تیݙے، وے تیݙی قبر اچ فقط حضور۔ نیک لنگھݨا، او پاک قرآن نال یاری لا گھن۔ بڑے بڑے شہ زور ہزاراں اس دنیا اندر آئے، جد پیغام ملا مولا دا بستر چھوڑ اٹھائے۔ اٹھ فریدا، جھاڑو ݙے مسیت، او توں ستا رب جاڳدا، او تیݙے ݙاڈھے نال پریت۔ اٹھ فریدا، دنیا ویکھݨ جا، متاں کوئی بخشیا مل جاوی، توں وی بخشیا جا۔ حمد و صلوٰۃ دے بعد دعا ہے، اللہ تعالیٰ تہاݙی میری حاضری بابرکت محفل ایصال ثواب ہے، تو اللہ تعالیٰ قبول و منظور فرماوے۔ جناب محترم ملک محمد لطیف صاحب مرحوم دی روح کوں ایصال ثواب دے تحفے پیش کرݨ واسطے انہاں دے ورثاء نے اللہ دے ناں دی خیرات کیتی ہے، سوہݨی محفل منعقد کیتی ہے۔ اللہ ایں ذکر اذکار دا صدقہ، صدقہ و خیرات دا صدقہ مرحوم دی قبر کوں جنت دے باغیں چوں باغ بݨاوے اور انہاں دے جو رشتہ دار اوندے صدمے چ، ݙکھ درد چ مبتلا ہن، اللہ انہاں کوں صبر دی توفیق عطا فرماوے، کیونکہ سڄݨیں دا ارمان ہوندے، جݙݨ دوست نکھڑ ونڄن، اے رشتے جݙݨ جھوکاں لݙا ونڄن۔ ایں واسطے بزرگ آہدن کہ رل بیٹھنے کو غنیمت جان، جدائی کی گھڑی سر پہ کھڑی ہے۔ اے پتہ کائنی، جھیڑے جھڳڑے زندگی گزر ونڄے، سڄݨ جھوکاں لݙا ونڄن، ول بندہ ساری زندگی روندا رہ ونڄے، اے کاش کہ اساں بھرا نال، رشتہ دار نال، ابے نال، مامے نال، چاچے نال خلوص نال رہوں ہا، لیکن او وقت ہتھے نہیں آمدا۔ اوں توں بہتر ہے کہ دنیا دے اتے اپݨے سڄݨیں نال نفرتاں مٹا چھوڑوں، محبتاں پیدا کر گھنوں۔ چند ݙینہہ دے مہمان ہیں۔ اے دنیا، مربعے، جگیراں، ہر شے پئی راہسی۔ ایں دور اچ اکثر جیڑھے جھڳڑے لڳدے پئن، او دنیا دی وجہ توں ہن، دین دا کوئی جھیڑا نہیں۔ اے دنیا دے چند ٹکیں دی وجہ توں، چند زمین دے ٹکڑیں دی وجہ توں، جیڑھی کہیں نال وفا نہیں کرݨا۔ ہر شے پئی راہݨی ہے، اساں ایں زمین دے وچ چلا ونڄݨے۔ اللہ کرے، اللہ ساکوں ہک ݙوجھے نال خلوص عطا فرماوے۔ عزیزم ملک صاحب دے رشتہ داریں، ورثاء کوں اللہ صبر دی توفیق بخشے۔ اے میݙے عزیز ہن، مہربان ہن، کجھ عرصے توں فقیر کوں یاد کریندو، حاضر تھی وینداں۔ ملک لیاقت حسین صاحب اور میرے برادران محبت نال حکم کیتو نے، وعدے دے مطابق حاضر تھی ڳیاں۔ سٹیج دی زینت آل نبی اولاد علی حضرت قبلہ سید عبدالعزیز شاہ صاحب جلوہ گر ہن۔ انشاءاللہ آپ ہی گفتگو فرمیسن کہ میں ٹائم ایں واسطے پچھ گھدے دوستیں کنوں کہ سادات دے ادب دی وجہ توں میں پہلے حاضری پیش کریندا پیاں۔ انشاءاللہ جیڑھا ٹائم ݙتے نے اوندے بعد آپ دی حاضری پیش تھیسی۔ اور میرے بھائی قاری جاوید صاحب، قاری محمد صفدر صاحب جلوہ گر ہن، محمد آصف مجاہد اہل سنت موجود ہن۔ اللہ سارے کوں سلامت رکھے۔ اڄ دا ذکر خیر اچ اللہ تعالیٰ نے قرآن مقدس دے اندر اپݨے محبوبیں دی شان بیان کیتی ہے، کیونکہ ہر بندہ آہدے میں اللہ کوں منینداں۔ ہر کہیں دا دعویٰ ہے کہ ساݙا رب اللہ ہے، میں ہی آہداں، تساں ہی آہدے ہو، لیکن اس دے باوجود رب نال یاری لاوݨ دے نال، رب نال ایمان گھن آوݨ دے بعد، رسول اللہ دی محبت تے عشق رسول دے دعوے رکھݨ دے باوجود ساݙیاں مسجداں ویران ہن، ساݙے ہوٹل آباد ہن۔ اللہ اکبر، اساں اس دعوے دے باوجود وی ملاوٹ کریندے ہیں، سود کھاندے ہیں، ظلم و ستم کریندے ہیں، دھیاں دے حق پی ویندے ہیں۔ اساں انسان ہیں، او وی انسان ہن۔ اساں تاں صرف دعویٰ کیتے، پر انہیں دعویٰ ہی کیتا، نال دلیل ہی پیش کیتی ہے۔ رب کوں منیا اونویں نے جیویں منݨ دا حق ہوندے۔ نبی سئیں نال محبت دا دعویٰ کر کے تے ول دعوے دی دلیل اونویں ݙتی نے جیویں سچے عاشق دا حق ہوندا۔ مجمع ڈھیر سارا ہے، ملک صاحب آکھے مجمع تھوڑا ہے، میں پریشان تھیوݨ والا کائنی۔ تہاکوں پتہ ہے کہ سرکار دا کرم ہے جو حضور دے در دا میراثی بݨ ڳیاں، نہ تاں میکوں اپݨی اوقات دا پتہ ہے، میں ڄاݨداں کہ حضور دی نسبت دا صدقہ ہے، قرآن دا صدقہ ہے جو تساں سارے محبت کریندے۔ اے اللہ تعالیٰ ریاکاری توں بچاوے۔ میری وی عادت ہے کہ کھمدے ہی حضور دا ناں ہے تے ڳمدے ہی آپاں حضور دا ناں ہے۔ تے حلال کر تے کھمدے ہیں، حلال کر تے ڳمدے ہیں۔ سہرے جو یار دے ڳاوݨ ول دل نال پڑھݨا چاہیدا ہے۔ تے تہاکوں ایں واسطے آہدوں توجہ کرو جو سرکار دے ذکر جیہا کوئی ذکر کائنی کائنات وچ۔ اللہ دی قسم، بندے تاں بندے حضور دا ذکر سݨ تے پتھر ہی پاݨی پاݨی تھی ونڄے۔ تے تساں پریشان نہ تھئے ٻیٹھے ہو تاں سبحان اللہ اچی لاؤ، میں حاضری پیش کراں۔ دعائیں میں ݙتے منے رشتہ داریں کوں، دوستیں کوں کہ میں پہلے عرض کر ڳیاں، سڄݨیں دا بڑا درد صدمہ ہوندے۔ نبی سئیں دے ہک صحابی ہن جنہاں دا ناں حضرت عبداللہ ہے، آکھو تے رضی اللہ تعالیٰ عنہ۔ میدان احد شہید تھی ڳئے۔ تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے ابے ہن۔ انہاں دا ناں حضرت جابر ہے، انہاں دے ابے دا ناں جناب عبداللہ، جیڑھا احد شہید تھی ڳئے۔ تے ابے دا درد ہوندے اولاد کوں۔ غزوہ احد دے بعد حضرت جابر حضور دی دربار وچ ٻیٹھن تے انتہائی غمزدہ حالت وچ ٻیٹھن۔ درد دی حالت وچ ٻیٹھن، ابے دی جدائی دا صدمہ ہے، ابے دی جدائی دا درد ہے۔ تے پر حضور تاں او ہن جیڑھے ہر غلام دے درد کوں ݙیکھ تے برداشت نہیں کر سڳدے۔ صحابی رسول کوں حضور ݙٹھے، فرمایا، میݙا جابر، مونجھا مونجھا لڳدیں، خیر ہووے، میں محمد ہی ہوواں، ولی توں مونجھائیں۔ یا رسول اللہ، بابا شہید تھی ڳئے، ٻال ٻچے ڈھیر سارے دے چھوڑ ڳئے، ابے دے اتے قرضہ ڈھیر سارے دا ہئی، اوݙوں غربت دا شکار ہے، بھیݨیں بھرا ڈھیر سارے دے ہن، ابے دی جدائی دا صدمہ ہی نال ہے۔ حضور دے علم توں صدقے ونڄاں، سݨسو تے ایمان تازہ تھیسی۔ میرے نبی غلام دے ݙکھ کیویں ونڈین، درد کیویں ونڈین؟ فرمایا، جابر، اے ٹھیک ہے، واقعی صدمہ ہوندے، پر ایں ڳالھ تے خوش تھی نہیں، تیکوں ݙساں جو تیݙے ابے نال اللہ نے کیسا سلوک کیتا۔ حضور ٻیٹھے زمین تے ہن، اڳلے دا حال ݙیہدے ہی ٻیٹھے ہن، غلام کوں ݙسے۔ چس نال آکھو سبحان اللہ۔ فرمایا، جابر، ایں ڳالھ تے خوش کائنی؟ کیا توں ایں ڳالھ تے راضی تھیندیں، خوشی تھیندی، تیݙے ابے نال اللہ نے کیسا سلوک کیتے؟ لبیک یا رسول اللہ۔ فرمایا، جابرا، میکوں قسم ہے میݙے خالق دی، جیندے قبضۂ قدرت وچ میں محمد دی جان ہے، اڄ تک اللہ نے کہیں نال بغیر پردے دے کلام نہیں کیتا۔ تیݙا ابا او ہے جیندے نال اللہ بغیر پردے دے کلام کیتا۔ ہݨ تاں چس نال آکھو سبحان اللہ۔ فرمایا، تیݙے ابے نال اللہ نے بغیر پردے دے، بغیر حجاب دے اللہ نے کلام کیتے، تے تیݙے ابے چس چاتی ہے رب دے کلام دی۔ رب دا کلام کتنا مٹھا ہے۔ اے قرآن سݨدے وے، اڄ کتنا صدیاں گزر ڳئے۔ قرآن اللہ دا کلام ہے۔ حضور فرمایا، خیر الکلام کلام اللہ، ہر کلام وچوں چنڳی کلام اللہ سئیں دی کلام ہے۔ تے ایندے وچ چس ہے، جیلے قرآن پڑھو، بخت والے دے اکھیں چوں نیر وہہ پیندن، انہاں دے دل کوں سکون ملدے، دماغ کوں قرار ملدے۔ اے تاں اساݙی حالت ہے جو اساں گناہگار پڑھدے ہیں تے اے چس ہے، تے جیڑھا پڑھدے ہی رب دے یار ہوون، اللہ دے محبوب ہوون، جتنا اندروں کوٹھی صاف ہووے، اتنا گفتگو وچ چس ہوندی ہے، اتنا کلام وچ لذت ہوندی ہے۔ تے جیڑھا ہووے جیندا سینہ ہی الم نشرح دا ہووے۔ اللہ اللہ خالق کائنات، اللہ وحدہ لا شریک دے پاک نبی فرمائے نے، جابر، کیا توں ایں ڳالھ تے خوش تھیندیں؟ اللہ نے اڄ تک کہیں نال بغیر پردے دے کلام نہیں کیتا۔ تیݙے ابے جناب عبداللہ نال اللہ بغیر پردے دے کلام کیتے۔ تیݙے بابے رب دے کلام دی لذت چکھی ہے۔ اللہ دی دربار وچ عرض کرن، بے نیازا، ہک مہربانی کر، تیݙے کلام وچ اتنا چس ہے، میکوں مہلت ݙے، میکوں دنیا تے ولا بھیج، میں دنیا تے ونڄݨا چاہنداں۔ اللہ فرمائے، جابر، کیا تیکوں میری جنت وچ چس نہیں آندی؟ اللہ، تیری جنت، سبحان اللہ، پر میرا دل چاہندے میکوں دنیا تے ول بھیج۔ اڳوں دشمن دی فوج ہووے، میرے ہتھ وچ توحید و رسالت دا جھنڈا ہووے۔ آپاں تاں نعرہ سڳدے۔ حضور دی عظمتاں، صحابہ دی شان ݙیکھو۔ یا اللہ، میرے ہتھ وچ توحید و رسالت دا جھنڈا ہووے، جیندے یار دی عزت دا جھنڈا ہووے، میں دشمن نال لڑاں، لڑدے لڑدے ول میکوں شہید کر ݙیوے، ول تیری دربار چ آ ونڄاں، ول مہلت ݙے، ول ونڄاں۔ جتنا چس تیری راہ وچ گردن کٹاوݨ دی ہے۔ جنہیں چس چکھی ہے، انہاں کنے پچھو۔ سرکار پھر فرمیندن، میرا جابرا، اللہ فرمائے، عبداللہ، میرا قانون نہیں جو ول واپس بھیجاں، بھیجاں تے بھیج سکدا، پر میں قانون بݨایا ہے، جیڑھے آ ڳئے واپس نہیں ویندے، اوݙوں والے واپس آسن۔ جݙاں بابے عرض کیتی، اللہ، ول اتنا مہلت ݙیویں آ، چھٹی ݙیویں آ، میں ونڄاں، اپݨے پتریں کوں، رشتہ داریں کوں ݙس آواں، میں زندگی غفلت وچ نہ گزرائے، محمد دے لیکھے تھی تے مرائے، رب رسول دی محبت وچ مرائے، عزت پوائے، میکوں مہلت ݙے، میں واپس وینا۔ اللہ فرمائے، اے عبداللہ، میرا قرآن ہی موجود ہے، میرا مٹھا محمد ہی موجود ہے، انہاں کوں پیغام ݙیوݨ دی خاطر۔ ول تیرے ابے عرض کیتی، اللہ، ول ہک مہربانی تاں کر چا، جیڑھی میکوں عزت ݙتی ہئی، جیڑھا میکوں مقام ݙتی، جتنا شان ݙتی ہئی، ایہا خبر تاں میرے رشتہ داریں کوں لڳ ونڄے آ، جو ساݙے ابے کوں اللہ عزتاں کتنا ݙتن، تاکہ اوہی محمد دے نوکر تھی۔ رب کائنات فرمائے، اے وعدہ کرینا، تیرا پیغام میں پہنچینا، پر پہنچینا یار دے سینے تے آ، میرا یار تیرے رشتہ داریں کوں ݙسیسی۔ اللہ جبریل کوں حکم ݙتے، آکھو تاں سݨاواں جیڑھا قرآن آئے۔ فرمایا، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا۔ بل أحياء عند ربهم يرزقون۔ فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون۔ يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حق چار یار۔ یا علی۔ اللہ تلاوت قرآن کرݨ دے ثواب عزیزم ملک محمد لطیف مرحوم دے روح کوں ثواب پہنچاوے۔ آمین آکھو۔ دعائیہ جملہ ہے، دعا دی محفل ہے۔ اے میرا ملک صاحب عزیز، دور دور تک میں فقیر کوں گھنی ویندے اور محفلیں چ آندے۔ اے میری محبت نہیں ہے، قرآن دی عزت ہے۔ جیڑھے قرآن نال پیار کریندن، او بخت والے ہوندن۔ تساں سارے منݨ والے ہو یار۔ آؤ، اللہ قرآن بھیجے محبوب دے سینے تے۔ پچھو قبلہ پیر سئیں کنے، علماء موجود ہن، جیڑھے آیت میں تلاوت کیتن، غزوہ احد دے شہداء دے حق وچ نازل تھئن۔ اللہ فرمائے، میرا حبیبا، قرآن میݙا ہے، زبان تے مصطفیٰ دی ہووے، فرما ݙیو، ولا تحسبن الذین، اتے نہ گمان کراہے انہیں لوگیں کوں۔ کنہیں لوگیں کوں؟ فرما، قتلوا، جیڑھے قتل تھی ڳئے، فی سبیل اللہ، اللہ دے رستے وچ قتل تھی ڳئے، انہیں کوں گمان نہ کراہے۔ سرائیکی دا جملہ ہے، گمان، سوچ، وہم۔ اللہ سئیں پیا فرمیندے وے، انہاں دے بارے چ گمان نہ کراہے، انہاں دے بارے دماغ دیاں ترکڑیاں چ سوچ نہ رکھاہے۔ کتھ وی؟ فرما، امواتا، او مر نہیں ڳئے، بھاویں ٹکڑے ٹکڑے تھی ڳئے۔ اللہ پیا فرمیندے وے، انہاں کوں گمان ہی مویا ہویا نہ کراہے، بل احیاء، بلکہ او جیندے ہن۔ ایویں زندہ نہیں، عند ربہم یرزقون، انہیں کوں اللہ دی طرفوں رزق وی ملدے۔ چس نہ آ ڳئی۔ مرݨا تاں ہے، ہک نہ ہک ݙینہہ ٹر ونڄݨے۔ پر جنہیں یار دے ناں تے جان ݙتی ہے، اللہ فرمائے، خبردار، خبردار، پہلے ݙوجھے سپارے تے اکھاہے نہ، اے چوتھے سپارے تے فرما، گمان نہ کراہے۔ مطلب کہ بندہ آکھے، چلو زبان نال نہ آکھوں، دماغ تک سوچ آمدی ہے، ٹکڑے ٹکڑے تھی ڳئے، ریزہ ریزہ تھی ڳئے، خون تے لت پت ہن، تے ول انہیں کوں کیویں مردہ نہ آکھوں؟ چلو گمان تاں کروں۔ اللہ سئیں اے ڳالھ ہی وضاحت فرما، گمان ہی نہیں کرݨا، او جیندے ہی ہن، اللہ رزق ہی ݙیندے۔ اللہ فرمائے، میرا حبیبا، انہاں کوں ݙس ݙیو، فرحین بما آتاہم اللہ من فضلہ، او جیڑھے شہید ہو ڳئے نا، او خوش ہن۔ ذوق نہ تروڑو تے میں دل نال پڑھدا بیٹھا، تہاکوں توجہ ݙیندا پیاں، ذوق نال آکھو سبحان اللہ۔ اللہ پیا فرمیندے وے، فرحین، میرا حبیبا، او خوش خرم ہن۔ سرائیکی اچ آکھو، بڑے خوش ہن ونیاں، او بڑے چس نال ہن۔ اللہ فرمائے، فرحین، او وݙے خوش ہن۔ کیڑھی شے تے خوش ہن؟ بما آتاہم اللہ من فضلہ۔ اللہ نے جیڑھا انہاں دے اتے اپݨا فضل عطا کیتے، عزت ݙتی اس، مقام ݙتے سے، بھاویں کٹ ڳئے، مونجھے نہیں، او خوش ہن۔ یستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم۔ میرا حبیبا، انہاں دے رشتہ داراں کوں خوشخبری سݨا ݙیو، انہاں دی اولاداں کوں خوشخبری سݨا ݙیو، انہاں دے بھائیاں تے رشتہ داراں کوں خوشخبری سݨا ݙیو۔ انہیں کوں آکھو، الا خوف علیہم، انہاں دے اتے کوئی خوف نہیں، ولا ہم یحزنون، تے نہ انہاں دے اتے کوئی غم ہے، خوش خرم ہن۔ یستبشرون بنعمت اللہ وفضلہ، او اللہ دی ݙتی نعمت دے اتے، اللہ دے ݙتے فضل دے اتے خوشخبری ہے انہاں واسطے جنہاں کوں اللہ نے اے اعزاز ݙتے۔ اڳوں اللہ فرمائے، وان اللہ لا یضیع اجر المؤمنین، بے شک اللہ مومن دے اجر کوں ضائع نہیں کریندا، انہیں کوں پورا پورا اجر ݙیندے۔ آ میرے نبی دے دیوانیو، سݨو، ہر بندہ آہدے رب میݙا اللہ ہے، اساں وی آہدے ہیں، تساں وی آہدو، پر انہیں دی سݨو جنہیں صحیح معنی منیا وی ہے، منݨ دا حق ہی ادا کیتے۔ 24 سپارہ ہے، سورت حامیم سجدہ ہے، سݨو۔ فرمایا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ۔ ساؤنڈ والے بھائی کوں تہاکوں اللہ سلامت رکھے۔ آمین آکھیا کرو۔ دعائیں جیندے واسطے ݙیویندن نا، اے خوشامد کیتے نہیں ہوندیاں۔ ساؤنڈ تے اساں پڑھدے ہیں اکثر، لیکن اے وکھرا پڑھ ویندے۔ اچی آکھو سبحان اللہ۔ اے میں جیویں آکھیا نا، اساں پڑھدے حضور دے ناں تے حق ادا۔ بندہ او سیاݨا ہوندے، جیڑھے کم دی ذمہ واری ہووے، اوکوں صحیح معنی ادا کرے، رزق حلال ہوندا رہندے۔ استاد پڑھاوݨ والے بچے کوں صحیح پڑھاوے تاں رزق حلال ہے۔ اگر نسی ݙتا، ٹائم ضائع کیتس بچے دا، سکول والے تے بھاویں مساں مولوی ہے، اے گریبان قیامت والے ݙیہاڑے پکڑیسی جو بچاں دی زندگی کیوں برباد کیتی ہاوے۔ جیں جیں دی جیڑھی ذمہ واری ہے، او پورا پورا حق ادا کرے، رزق حلال تھیندے۔ اللہ انہاں دے رزق وچ مزید برکت عطا فرماوے۔ اچی آمین آکھو۔ آؤ میرے نبی دے دیوانے، اللہ فرمائے، ان الذین، بے شک او لوگ، قالوا، جنہیں آکھے، ربنا اللہ، رب ساݙا اللہ ہے۔ ثم استقاموا، رب آکھݨ دے بعد، انہاں نال یاری لاوݨ دے بعد پکے تھی ڳئے، چوکھے پکے تھی ڳئے۔ فرمایا، اتنا پکے تھی ڳئے، اللہ رسول دی محبت دی خاطر وطن ݙیوݨ دی واری آئی ہے، وطن ݙتے نے۔ مال ݙیوݨ دی واری آئی ہے، مال ݙتے نے۔ اولاد ݙیوݨ دی واری آئی ہے، اولاد ݙتی نے۔ آخر جان ݙیوݨ دی واری آئی ہے، جان ݙتی نے۔ غزوہ احد دا واقعہ ہے۔ ڳالھ جو چھیڑ ٻیٹھا ول ذکر ہی انہاں دا پیا کرے نا، برکت واسطے پئے کریندے ہیں۔ شہدائے احد دے ذکر دے صدقہ اللہ ملک محمد لطیف دی بغیر حساب دے بخشش فرماوے۔ اچی آمین آکھو۔ آؤ، حضور نے اعلان کیتے، مدینے دے شہریں ہک حضور دا صحابی ہے جنہیں دا ناں حضرت حنظلہ ہے۔ صحابہ دے ناں تے میں آہدا رہناں، اچی آکھیا کرو سبحان اللہ۔ صحابہ دے ناں تے ہتھاں کوں چا تے آکھو نا سبحان اللہ، ایمان وچ برکت آوے۔ حضرت سیدنا حنظلہ پاک، میرے نوجوان جیڑھے ٻیٹھے وے، اللہ واسطے انہاں تے توجہ ݙیوائے، موبائل کوں ہک منٹ چھوڑ۔ جوانی ماݨو، او جوانی دیاں بہاراں سدا نی رہݨیاں۔ بے نمازی اچ نہ زندگی گزارو، بدبختی، بے حیائی، گانے بݨائے، فلم ڈرامے اچ نہ گزارو۔ قبر وݙی اوکھی آئی، انہاں دا حال سݨو۔ حضرت حنظلہ، اٹھدی جوانی ہے، چہرہ نورانی ہے۔ پہلی ݙیہاڑ ہے، جوان دی سہاڳ دی رات ہے، گھوٹ بݨ ڳئی ہے، کھارے چڑھدا گھوٹ۔ نویں شادی تھئی ہے، شادی دی پہلی ݙیہاڑ ہے تے پہلی رات ہے۔ اڄ تاں ساݙے چنڳے بھلے کنوں شادی والے ݙیہاڑے نمازاں چک ویندن۔ صحابی دا ذکر سݨو، پہلی ݙیہاڑ ہے، رات سہاڳ دی آئی، میاں بیوی اپݨے بستر تے رات گزاری نے۔ حضرت حنظلہ دی گھر والی فرمیندی ہے، وݙے ویلے the time I, حضرت حنظلہ غسل دی تیاری کیتی ہے۔ توجہ جنہاں دی کائنی، میکوں ارمان لڳا ٻیٹھے۔ اے یارو، ٹائم نوں ہک دفعہ کنے نہ لڳو، اے اڳاں فرنٹ والے دی پوری توجہ ہووے۔ اللہ اکبر۔ پہلی رات آئی، صبح کوں اٹھے، حضرت حنظلہ دی گھر والی فرمیندی ہے، غسل دی تیاری کیتی ہے۔ اگر غسل نہ کیتا آئی، مدینے دے ڳلیاں چ اعلان ودا تھیندا آئی، او مدینے دے لوگو، کوئی مرد بغیر عذر دے مدینے چ نہ رہے، احد چ ڄلو۔ حضور کوں فرمیندن، جہاد فی سبیل اللہ واسطے۔ او کوئی مرد بغیر شرعی عذر دے گھر اچ نہ رہے، مدینے اچ نہ رہے۔ اڄ اساں آہدے ہیں، رب اللہ ہے، اذان ملدی رہی ہے، ساری رات بستر تے گزر ڳئی ہے، بے نمازی دی نحوست اچ مست رہ ڳئے ہیں۔ ستے ستے سورج ابھریا ہے، ملک صاحب، مولوی صاحب، پاݨی دا وارا آئی، ساری رات جاڳدا رہیے، لائٹ دی مجبوری آئی، مطلب وکھاں دا سن رہے۔ یارا، چند ݙینہہ دی زندگی دی رزق حلال کماوݨ رسول اللہ دا پیغام آ ڳئے، کوئی مرد مدینے چ نہ رہے، جلدی آوو، احد دے میدان چ ڄلݨے۔ اور جوان ایں کشمکش وچ، آہدے ایݙوں غسل فرض ہے، اوݙوں محمد دا پیغام ہے۔ اللہ کرے جوانیاں ماݨو، دل نال سݨو، اڄ اذان ملے تے نماز نہ چکائے، انہاں ہستیاں دا ذہن وچ ذکر رکھائے۔ ہک پاسوں غسل فرض ہے، ہک پاسوں اللہ رسول دا حکم ہے۔ حضرت حنظلہ آہدے ٻیٹھن، اوئے حنظلہ، متاں غسل کریں، نبی سئیں دے حکم وچ دیر تھی ونڄے، متاں رب رس ونڄے۔ اے حنظلہ، غسل کرݨ دی دیر اچ متاں رب رسول ناراض تھی ونڄن، کوئی فرق نہیں، غسل بعد اچ کریساں، پہلے محمد دے حکم دی تابعداری کریساں۔ چس نال آکھو سبحان اللہ۔ آؤ اے دھرتی دے لوگو، حضرت حنظلہ کپڑے پا کے ٹرݨ لڳے۔ نویں دلہن آئی، اللہ کرے کہیں بی بی the سہاڳ نہ اجڑے، جنہاں سہاڳ اجڑ ویندے، انہاں کنے پچھو جو رات ݙینہہ کیویں گزردن، بچے والے دے حالات کیسے گزردن۔ لوگو، بی بی نویں دلہن آئی، پہلی رات دی کنوار آئی، عام بی بی نہ آئی، حضور دی صحابیہ بی بی آئی۔ بی بی جناب حنظلہ دی ٻانہہ پکڑ گھدی ہے، جیڑھے حنظلہ دی ٻانہہ پکڑی اس، ہتھ ٻدھے آہدی، سردارا، میݙا سر دا تاج آ، متاں آکھیں تیکوں اللہ دے رستے کنوں رکیندی پئی آں، متاں آکھیں جو تیکوں جہاد کنوں رکیندی پئی آں، اے مطلب نہیں، اے ہک ہے، میݙے کئی سہاڳ رب ݙیوے محمد دے نام تے قربان۔ ایں واسطے نہیں رکیندی پئی، رکیندی ایں واسطے پئی آں، ہک منٹ کھڑ ونڄ، میں وݙیرے کوں سݙ گھناں، خاندان دے وݙیرے وݙیرے لوکاں کوں سݙ گھناں، کیونکہ توں میں میاں بیوی آئیں۔ اڄ رات میں خواب ݙٹھے، قربان تھیواں انہیں بیبیں دی عظمت توں۔ آہدی، حنظلہ، وے میں خواب ݙٹھے، نندر وچ کیا ݙیہدی آں، توں آسمان تے پرواز کر ڳئیں، آسمان دا دروازہ کھل ڳئے، توں اندر پہہ ڳئیں، دروازہ بند تھی ڳئے۔ میں خواب دی تعبیر گھدی ہے، میکوں لڳدے تیں اڄ شہید ہو ونڄݨے، تیں جنت چلا ونڄݨے۔ اساں میاں بیوی آئیں، اڄ رات بستر تے گزاری ہسے، توں شہید تھی ونڄیں، متاں اللہ میکوں تخت چا لاوے۔ سمجھ ڳئے وے؟ اشارہ تہانوں۔ فرمایا، متاں اللہ میکوں تخت چا لاوے، متاں ول کوئی لوکاں دے ذہن وچ بدتمیزی دے طوفان کھڑا تھی ونڄے۔ آ وݙیرے کوں سݙݨ ݙے، سارے وݙیرے آ ڳئن۔ بی بی آہدی ہے، سردارو، اساں میاں بیوی رات بستر تے گزاری ہے۔ وݙیرے آہدن، اے کوئی شک والی ڳالھ نہیں ہوندی۔ ہر گھوٹ کنوار پہلی رات بستر تے گزریندن، ایندے وچ کیڑھی ڳالھ ہے؟ بی بی آہدی، اصل ڳالھ نہیں، ڳالھ اے ݙسݨا چاہندی ہاں، میں خواب ݙٹھے، میݙا حنظلہ آسماناں تے چلا ڳئے، اڄ شہید تھی ویسی، متاں کل کوں اللہ میکوں تخت چا لاوے، کوئی میکوں اللہ لال چا ݙیوے، ول کوئی ڳالھیں کرن جو پہلی رات ہئی تے اے بچہ کتھوں آ ڳئے۔ میں گواہ بݨاوݨا چاہندی ہاں اللہ کوں وی تے رسول اللہ کوں وی۔ نال تہاکوں وی گواہ بݨا تے ݙساں۔ کیسا شان والا بیبیاں، عزت دار بیبیاں، پردے دار بیبیاں۔ جناب حضرت حنظلہ نویں کنوار چھوڑی ہے، اڳلے او یار حوالے رب دے، نعرہ لیندن۔ اے لبیک یا رسول اللہ دا سیاسی نعرہ ہے۔ ہتھ ٻدھی ٻیٹھا، اے سیاست دا نعرہ نہیں، اے محمد دی عزت دا نعرہ ہے، صحابہ دا نعرہ ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار زندہ باد، زندہ باد۔ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ آقا کریم دی مقدس ذات دے غلامو، حضرت حنظلہ میدان اچ آئے، رسول اللہ دی غلامی اچ لڑدیاں لڑدیاں شہید تھی ڳئے۔ جݙاں شہید ہو ڳئے، میدان فتح تھی ڳئے۔ حضور فرمائے، میرے غلامیں دے لاشاں کوں کٹھا کراؤ، میرے غلامیں دی لاش گھن آؤ، کٹھے کراؤ لوگو۔ جیڑھے ویلے میرے نبی حکم ݙتے، لاشاں گھن آؤ، ہر ہک دی لاش ڳولیندے ودن، گھن کے آندے پئے، پر حضرت حنظلہ دی لاش نظر نہیں آندی۔ یا علی۔ او میرے نبی دے دیوانے، او عزیزم، میرے بھائی علامہ قاری محمد صفدر صاحب جلوہ گر تھی ڳئے، اللہ انہاں کوں سلامت رکھے، دین دے خادم ہن۔ اللہ حضور دے ہر نوکر دی خیر کرے۔ اچی آمین آکھو، بڑے سوہݨے پراݨا جوان ہے۔ حضرت حنظلہ دی لاش نظر نہیں آندی۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ، حنظلہ دی لاش نہیں ملدی۔ میرے نبی ایویں ظاہری اکھاں نوٹیاں ہن اتے ول کھولین، فرمائے نے، میرے غلامو، نہ گھبراؤ۔ اوئے نہ گھبراؤ، نہ مونجھے تھیوو، میݙا حنظلہ ہے پیا، میں نگاہ نبوت نال ٻیٹھا ݙیہداں، انہاں اکھیں نال، جنہاں اکھاں نال رب کوں بغیر پردے دے ݙٹھے نے، جنہاں اکھاں دا ذکر اللہ قرآن اچ کیتے۔ سݨو تے سݨاواں تے برکت واسطے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، ما زاغ البصر وما طغى۔ او اکھ میرے نبی دی، اللہ فرمائے، میرا یار میکوں ٹکٹی لگا کے ݙیہدا رہ ڳئے، نہ مصطفیٰ دی اکھ جھمکی ہے، نہ اکھ ٹیڑھی تھئی ہے۔ انہاں کوں پچھو بابا، جیڑھی ڳالھ ہووے میکوں ݙسو تاں ہک نہ ہلاؤ ٻیٹھے، ناراض نہ تھیوو، سامݨے ٻیٹھے وے، انتظامیہ وے، تہاݙی مجبوری ہے تے تساں اڳوں ٻہہ تے نہ ہلاؤ میرے نال، مہربانی فرماؤ۔ اے ٹائم we مکݨ والا میݙا، تے میں جلدی نال کجھ حاضری پیش کرݨا چاہنا۔ راضی ہوے حضرات، تھکے تاں کائنی ٻیٹھے، اللہ کرے سلامت رہو۔ آقا کریم دی مقدس ذات دے غلامو، شمع رسالت دے پروانے ہو، حضور دی اکھ کنے رب نہیں لکیا۔ ایہو جملہ تاں پکا ہی ونڄا ہے۔ میری عادت نہیں کہیں دی تنقید کرݨ دی، کیونکہ قل خوانی اچ سارے دوست ہوندن، پر مذہب عقیدہ او رکھو جیڑھا قرآن و سنت دے مطابق ہووے۔ نبی سئیں دی اکھ کنوں کئی شے جیڑھے رب نہیں لکیا، اللہ سئیں دی کیا لکیا؟ حضور فرماندے کہ میں ساری کائنات کوں ایویں ݙیہدا جیویں ہتھ دی ہتھیلی کوں ݙیہدے وے۔ اے ہتھ دی تلی ہے نا جیڑھی، فرمایا ساری کائنات کوں میں محمد ایویں ݙیہدا۔ آقا کریم دی مقدس ذات دے غلامو، حضور ٻیٹھے فرماندن، میرے غلامو، میرا حنظلہ او ہے جیکوں آسمان دے فرشتے جنت چوں پاݨی گھن کے آئے، میرے حنظلہ کوں غسل ݙے ݙے۔ عزت ݙیکھو اے نوجوانو، او چس ݙیکھو، جیڑھا یار دے میان تے لڳ ونڄے، عزتاں کتنا ملدن۔ میرے نبی فرمیندن، میرے حنظلہ کوں غسل پئے ݙیندن صحابہ، حضور دے حکم کوں منی ٻیٹھن، پر شریعت دا مسئلہ ہے، شہید جیڑھا موقع تے شہید تھیوے، اوندا خون وی پاک ہوندے، اوندے کپڑے وی پاک۔ خون ہکو ہے، ایویں نکل پئے، آپ ہی خون پلیت ہے، جتھاں لڳے ہو کپڑے ہی۔ توجہ، زخم تھی ڳئے، وضو کیتی کھڑے وے، زخم والی جا کنے خون وہہ تے ٹر ڳئے، وضو ترٹ ڳیا۔ سم کھڑے، زخم والی جا تے کھڑے، اڳاں نہیں نکتا، چھوڑے جا سم کھڑے، اوندے نال وضو نہ ترٹا۔ پر ایہو خون ہے کہ رب دے ناں تے گردن کٹوائی اس، اللہ فرمائے، میݙے ناں تے آوے، میݙے یار دے ناں تے آوے، ایندا جسم ہی پاک ہے، ایندا خون ہی پاک ہے، ایندے کپڑے ہی پاک ہن۔ موقع دے شہید کوں نہ غسل ݙیو، نہ کپڑے پر، توجہ ہے، انہاں کپڑیاں نال، ہوں خون نال، خون ہی پاک ہے۔ وہ عزت کتنا نبی سئیں دی محبت دے اندر، اللہ دے ناں تے جان ݙیوݨ دی چس کتنا ہے۔ جیڑھی شے پہلے پلیت ہئی، اوندے ناں تے لڳ ڳئی، اللہ فرمائے پاک۔ ایہا ڳالھ ہی سمجھ ونڄوں ہا تاں نماز نہ چکے ہا۔ ایہا ڳالھ ہی اساں سمجھ ونڄوں ہا تاں اے جاناں ݙیوݨ تاں جتھ رہ ڳیاں۔ توں آ، اللہ رسول دے فرمان تے عمل کر، جلے مرسیں تیری زندگی سوہݨی بݨسے، قبر حشر سوہݨا بݨسے۔ آقا کریم دی مقدس ذات دے غلامو، جناب رسول اللہ دی ذات ودے فرمیندے ہن، حضرت حنظلہ کوں فرشتے غسل پئے ݙیندن۔ صحابہ حیران ہن، کیویں تھی سڳدے؟ حضور دا حکم ہے، شریعت دا مسئلہ ہے، جیڑھا موقع دا شہید ہے، اوکوں غسل نہیں ملدا۔ صحابہ ایں ڳالھ کوں منی ٻیٹھن جو حضور فرمیندن، سچ فرمیندن، حضور آپوں نہیں ٻولیندے، ہیندا ٻولݨ رحمان دا ٻولݨ، ہیندا الاوݨ اللہ دا الاوݨ، رب دا قرآن ہے، بڑا چا برکت واسطے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، والنجم إذا غوى، ما ضل صاحبكم وما غوى، وما ينطق عن الهوى، إن هو إلا وحي يوحى۔ اللہ حضور جو فرمائے، صحابہ فرمائن، اساں ݙٹھا ہے حضرت حنظلہ دی لاش زمین تے آ ڳئی ہے۔ فرمیندن، اساں جو ڳئے ہیں، انہاں زلفاں ٹٹولے سے، لڳدا ایویں ہئی جیویں ہݨ دریا اچوں ٹٻی مار کے آیا ہووے۔ اوندے زلفاں چوں پاݨی دے قطرے ڈھاندے پئے ہن، اوندی داڑھی وچوں پاݨی دے تازہ قطرے ڈھاندے پئے ہن۔ پتہ کرایا ڳیا جو حضرت حنظلہ دی رات کیویں گزری۔ بی بی پاک نے ݙسیا، حضور فرمایا، صحابہ، میݙے ناں تے میݙے رب دی محبت اچ جئیں اتنا دیر گوارا نہیں کیتی، اوں عزت دی خاطر اللہ فرمائے، ایکوں زمینیں دے پاݨی دا غسل نہ ملے، ایکوں دریاویں دے پاݨی دا غسل نہ ملے، ایکوں کھوہ دے نہر دے پاݨی دا غسل نہ ہووے، جیڑھا ساݙے ناں تے آوے، جیڑھا ساݙے یار دی عزت دے ناں تے آوے، غسل نہ کرے۔ فرمایا، ایکوں سلسبیل دے پاݨی نال فرشتے غسل ݙیون، کائنات کوں پتہ لڳے جیڑھا رب دا یار بݨ ونڄے، رب وی اوندا بݨ ونڄے۔ چس نہ آ ڳئی زندگی دی۔ راضی ٻیٹھو۔ 10:30 ختم پڑھو تے میں چھوڑ ݙیواں تاکہ دوست جیڑھے باقی ہن، انہاں the time وی بچاوݨ۔ 10 منٹ ٻئے پڑھاں۔ اچھا، درود شریف پڑھو، اللہم صل علی محمد۔ ولا میں ذکر ہی کریندے ٻیٹھاں تے ولا نہ ہو جو مولوی لوکاں دا حق کھادی ونڄے۔ سٹیج تے ٻیٹھے ولا کوئی ٻئے حضرات تساں جنہاں کوں اگر سݙے وے تے تشریف گھنݨ، انہاں کوں ٹائم ݙیوݨا پوسی۔ راضی ٻیٹھے وے، سبحان اللہ، 10 منٹ۔